الحمد لله. سبحان الله، سبحان الله. الحمد لله الذي منور قلوبنا بنور الإيمان. سبحان الله. وصل على جميع الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر. وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. آمنت بالله، صدق الله العظيم، وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. درود پاک باآواز۔ ہے قرآن نورانی شیشہ اتے رب دا راہ وکھلاوے۔ اگر ݙیکھو تاں بالکل سبحان اللہ۔ سبحان اللہ۔ پابندی کینی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہے قرآن نورانی شیشہ اتے رب دا راہ وکھلاوے۔ جیڑھا پڑھے اتے عمل کرے، او سیدھا جنت جاوے۔ سبحان اللہ۔ ساݙا کم ہے قرآن سݨاوݨ، کوئی منے یا نہ منے۔ ݙوہیں جہان او ماریا ویسی، جیڑھا حد قرآن دی بھنے۔ عمل سے اور میں سمجھاوݨ دی توفیق عطا فرماوے اور تہاکوں سمجھݨ دی توفیق عطا فرماوے۔ سب توں پہلے تاں مبارکباد دے مستحق ہن قاری صاحبان دے جوڑے، جنہاں نے اللہ دے قرآن کوں اپݨے سینے دے اندر محفوظ رکھے۔ سبحان اللہ۔ محفوظ رکھݨ دے بعد اللہ پاک نے سماعت فرمائے۔ اور جیڑھے سامعین او وی بڑے شان والے ناں، سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بڑی پوری چیز دی ضرورت ہے، سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں اڄ اتھاں قاری محمد عبید اللہ صاحب، قاری عبید اللہ صاحب دے بیٹے آئے، لیکن انہاں دی کوئی مجبوری بݨ ڳئی ہے دفتر دی، ڈی پی او صاحب دے حوالے نال، تے او نہیں آ سکے۔ فضل بھائی آکھے میں نعت وی سݨاوݨی ہے تے تھوڑا جیہا بیان وی کرݨا ہے۔ سبحان اللہ۔ بیان، اساں خطیب نہیں لیکن طالب علم ہیں۔ سبحان اللہ۔ زندگی 25 سال میرے سامݨے حضرت مولانا قاری کفایت اللہ صاحب رحمۃ اللہ علیہ دے گزاری تھی۔ تے او تھوڑا جیہا شرف ہے، اگر تھوڑا جیہا بیان کر ݙیندے ہیں، او اللہ سبحان اللہ۔ دعا دا نتیجہ، سبحان اللہ۔ نیک راہ تے پورا ماہ رمضان المبارک شاناں والا ہے، سبحان اللہ۔ سب توں زیادہ قاری صاحب کوں مبارکباد۔ سبحان اللہ۔ اللہ پاک نے انہاں دا اے پڑھݨا، تساں حضرات دا سݨنا قبول اور منظور فرمایا۔ سبحان اللہ۔ میرے دوستو، میرے بزرگو، اللہ تبارک و تعالیٰ نے اپݨے بندے نال 70 ماواں کولوں زیادہ پیار فرمایا۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان۔ امام الانبیاء، محبوب کبریا، تاجدار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ میرا اللہ اپݨے بندے نال 70 ماواں کولوں زیادہ پیار کریندے۔ ماں کوئی وی ہووے، چاہے انسان دی ہووے، چاہے حیوان دی ہووے، چاہے پرندیاں دی ہووے۔ اڄ کل تاں میڈیا دا دور ہے، ݙیکھو تساں پرندے وی اپݨے ٻچیاں دی حفاظت کیویں کریندے۔ ماں باپ دے تاں کیا کہݨے، اللہ نے مثال ݙتی ہے اور میرے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اللہ 70 ماواں کولوں زیادہ پیار کریندے اپݨے بندے نال۔ اے اوندے پیار دی سب توں وݙی دلیل ہے کہ اوں نے ساݙی زندگی دے اندر سوہݨا مہینہ بھیڄ ݙتا۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایں مہینے کوں بھیڄݨا، او تہاݙے نال پیار دی ایں دلیل ہے کہ او ہک اوندی رحمت دے بہانے ہن کہ کہیں طریقے نال میں اپݨے بندے کوں معاف کر ݙیواں، میرا بندہ میرے دروازے تے آوے۔ سبحان اللہ۔ تے میں اوندے گناہ معاف کر ݙیواں، اوندیاں خطاواں معاف کر ݙیواں، رحمت نال اوندیاں جھولیاں بھر ݙیواں۔ سبحان اللہ۔ پچھلے بندے بالکل نہیں۔ سبحان اللہ۔ آواز دی سمجھ آندی پئی ہے؟ اب سبحان اللہ۔ تساں سارے ٻولیسو تے ماشاءاللہ تکبیر میکوں سمجھ آسی پئی، ساتھی سݨدے ٻیٹھن، توجہ یعنی۔ حضور پر نور صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اللہ دی رحمت دا دریا موج دے اندر ہے، رمضان المبارک دے اندر۔ میرے اللہ نے فرمائے کہ میں ایں مہینے دے اندر اپݨے بندیاں کوں معاف کرینا، اپݨے بندیاں دیاں خطاواں معاف کرینا، اپݨے بندیاں دے گناہ معاف کرینا۔ سبحان اللہ۔ اپݨے بندیاں دے جو حاجات ہوندن، او میں ایں مہینے دے اندر پورا کرینا۔ میرے دوستو، میرے بزرگو، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم کوں صحابہ نے آکھیا، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، پچھلی امت دیاں زندگیاں زیادہ ہن، کہیں دی عمر 1500 سال، کہیں دی 1400 سال، کہیں دی 600 سال، کہیں دی 700 سال، لیکن انہاں دے جہاد کم از کم 70، 70 سال، 80، 80 سال جہاد کرݨ دے اندر گزر ویندی ہے۔ میرے اللہ نے انہاں کوں اتنی زندگی ݙتی ہے، او عبادت کرن ہا، 500، 500 سال عبادت کریندے رہ ویندے ہن۔ سان نہ تھیوو۔ صحابہ پریشان تھی وین، حضور بھی پریشان تھی وین۔ سبحان اللہ۔ اللہ عرش توں قرآن بݨا کے بھیڄ ݙیندا ہئی۔ اپݨے پیارے صحابہ نال، اے اللہ دا صحابہ دے نال پیار ہے۔ سبحان اللہ۔ میرے دوستو، میرے بزرگو، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اے رمضان المبارک دے اندر اللہ دی رحمت دا سیزن چلدا پئے۔ سیزن دے اندر شے عام وی ہوندی ہے، زیادہ وی ہوندی ہے۔ جیویں کݨک دا سیزن ہے، سیزن دے اندر کݨک عام، ریٹ we ودھ ویندن۔ میرے دوستو، میرے بزرگو، اللہ تبارک و تعالیٰ نے ساݙی مغفرت واسطے اے سامان رجب المرجب کولوں شروع کر ݙتا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رب العالمین دا اے مہینہ رجب المرجب دی 27 دی رات اللہ دی رحمت والے انتظار دے اندر ودی ہے۔ ہے کوئی بخشش منگݨ والا، میں اوکوں معاف کر ݙیواں۔ ہے کوئی دھی پتر منگݨ والا، میں اوندی جھولی بھر ݙیواں۔ ہے کوئی اپݨی حاجت میݙے دروازے تے گھن آوݨ والا، میں اوندی حاجت پوری کر ݙیواں۔ سبحان اللہ۔ 27 رمضان المبارک کوں اساں لوگ غفلت دے اندر پھردے رہ ڳئے، پھردے رہ ڳئے۔ 27 دی رات گزر ڳئی ہے، ول 15 شعبان، شب برات دی رات آئی ہے۔ اللہ نے فیصلے کرݨے ہن، کہیں نے کتنا کھاوݨا ہے، کہیں نے کتنا راہوݨا ہے، کہیں نے کتنا پاوݨا ہے۔ لیکن اساں حلوے کھا کھا کے سم ڳئے ہیں، او رات وی ساݙے کولوں چلی ڳئی ہے، موقع نہیں ملا۔ ول اللہ تبارک و تعالیٰ نے رمضان المبارک دا پہلا عشرہ ساݙے واسطے رحمت بݨایا۔ سبحان اللہ۔ کوئی غریب ہے، کوئی امیر ہے، کوئی چھوٹا ہے، کوئی وݙا ہے، ایں رمضان دے اندر ہر بندہ سیراب تھیندا پئے۔ پورا سال جیڑھا فروٹ کہیں نہ کھادا ہوسی، ایں رمضان دے اندر او ساتھی ضرور سبحان اللہ۔ اللہ پاک کوں کھائیں۔ سبحان اللہ۔ او ایں رمضان المبارک دے وجہ توں۔ میرے دوستو، میرے بزرگو، پہلا ݙہاکا چلا ڳئے۔ لوگاں دی توجہ ماشاءاللہ، الحمدللہ، اڳے توں کافی بہتر ہے۔ اڳے اتنی تعداد نہیں ہوندی، ہݨ ماشاءاللہ ساݙے گھر دے نال جیڑھی مسجد ہے، اوندا کمرہ وی بھرا ہویا ہوندے، برآمدہ وی بھرا ہویا ہوندے، صحن وی بھرا ہویا ہوندے۔ فجر دی نماز توں گھن کے پنجاں نمازاں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کوئی دور ہوندا ہے، اوندے اندر ݙیوے ٻلدے۔ اڄ او ݙیوے ختم تھی ڳئے، لیکن اللہ دے نور دیاں لاٹاں ہن۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، اڄ انہاں اے رمضان دی برکتاں ہن۔ رمضان المبارک دی برکت دی وجہ توں سارے ساتھی، میں آہداں کوئی وی بندے کوں اگر ہک ڳالھ سمجھ آ ڳئی تو انشاءاللہ ساݙی نجات دا ذریعہ بݨ ویسی۔ اس واسطے آہدا بیٹا آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ جی آکھو سبحان اللہ۔ میرے دوستو، میرے بزرگو، پہلا عشرہ رمضان المبارک دا چلا ڳئے، ݙوجھا چلا ڳئے، تریجھا آ ڳئے۔ تریجھے دیاں مختصر جیہاں راتاں بقایا بچ ڳئن، جنہاں دے وچوں ہک رات 84 سال دی عبادت دا ثواب ملے۔ سبحان اللہ۔ او رات کل آوݨ والی ہے یا گزر ڳئی ہے یا اڳاں ہے، قسمت والا کوں نصیب تھیسی۔ آکھو سبحان اللہ۔ میرے دوستو، میرے بزرگو، ہر حال دے وچ اللہ دی عبادت کرو، ہر حال دے وچ۔ موت چھوٹے کوں نہیں ݙیہدی پئی، وݙے کوں نہیں ݙیہدی پئی، ٻڈھڑے کوں نہیں ݙیہدی پئی، جوان کوں نہیں ݙیہدی پئی۔ اے کجھ ݙیہاڑاں پہلے دی ڳالھ ہے، میݙے نال ہی ہمسایہ ہئی، نوجوان، خوبصورت نوجوان، ساݙی مسجد دے اندر فضائل اعمال پڑھدا ہئی۔ میں حضرت تونسوی صاحب نال مظفر گڑھ دے علاقے دے وچ پروگرام تے لڳا، مطلب کلام دے بندہ سݨ۔ جیڑھلے میں آیا، پتہ لڳے مصطفیٰ بالکل ٹھیک ٹھاک، خوبصورت، اللہ نے سب کوں پتہ لکھا ہویا، سوہݨا، بڑا دل ݙکھ ہے، لیکن کیا کر سڳدے ہیں؟ ساݙے وس وچ کجھ۔ ݙیکھو نا، حضرت قاری صاحب رحمۃ اللہ علیہ میݙے یاد آندی ہے۔ بس دل ہک واری آہدے صبر کر، اے بندہ اساں اللہ دی مخلوق ہے، او ساݙا خالق ہے، او جو چاہے، جیویں چاہے، او کرݨے، ساکوں چاہیدے اوندی رضا تے راضی رہݨا۔ صحابہ دی کامیابی دی ایہا دلیل ہے۔ میرے آقا نے فرمائے، جیڑھی جا تے اتھاں کھڑ ونڄو، صحابہ کھڑ ڳن، بھاویں پوری رات گزر ڳئی۔ حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ ہک ݙیہاڑ میرے آقا کولوں مسئلہ پچھدے آندن، پچھدے آندن، پچھدے آندن۔ آخر میرے آقا دا گھر آ ڳئے، میرا محبوب اندر چلا ڳئے۔ حضرت ابو درداء اوں جا تے کھڑا رہ ڳئے۔ رات گزردی ویندی ہے، گزردی ویندی ہے، گزردی ویندی ہے۔ آقا کجھ آرام کیتے۔ تہجد دے ٹائم میرے نبی، میرے پیغمبر، آمنہ دا لال، محبوب رب ذوالجلال اٹھن، ٻاہر آئن، کیا ݙیہدن؟ ابو درداء اوں مقام تے کھڑے۔ سبحان اللہ۔ حضرت ابو درداء کوں ݙیکھ کے میرے آقا نے فرمایا، ابو درداء توں ستا نئیں؟ فرمایا، نہیں آقا، تساں کھڑݨ دا حکم ݙتا ہے۔ ابو درداء تساں، میں اگر سم ونڄاں ہا، تہاݙے فرمان دی خلاف ورزی تھیوے ہا۔ ابو درداء توں ٻیٹھا نئیں؟ آقا نہیں، تہاݙا حکم ہے، اتھائیں کھڑا رہ، میں اتھائیں کھڑا رہاں۔ آقا، میں تاں ایویں سمجھنا میں جنت دے اندر کھڑا۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ دوستو، بزرگو، بھائیو، وقت دا کوئی پتہ کوئی نہیں۔ اگر کوئی دیوار تے لکھا ہویا مسئلہ سمجھ آ ویندے، دل دے نال اوکوں ایہو سمجھائے، اے میرے پاک نبی دا فرمان عالی شان ہے۔ جیں بندے نے اوکوں پلے ٻدھ گھدا، انشاءاللہ اوکوں کامیابیاں مل ویسن۔ سبحان اللہ۔ میرے دوستو، میرے بزرگو، رمضان المبارک دی 27 دی رات گزر آوݨ والی ہے۔ اڄ 26 دی رات ہے، کل 27 دی ہے، تے پرسوں 29 دی ہے۔ کوشش کرے کہ عبادت دے اندر زیادہ توں زیادہ وقت گزرائے۔ میرے دوستو، میرے بزرگو، اللہ تبارک و تعالیٰ حضرت قاری صاحب ہوݨی چند جملے آہدن، آپ کی وجہ۔ میرے دوستو، میرے بزرگو، قاری صاحب ہوݨی آہدن، تیرے کرم سے اے کریم کون سی شے ملی نہیں۔ دل ٹھنڈا، دل چ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تیرے کرم سے اے کریم کون سی شے ملی نہیں، ہاں جھولی میری تنگ ہے، تیرے یہاں کمی نہیں۔ سبحان اللہ۔ تیرے کرم سے۔ اللہ تبارک و تعالیٰ فرمیندے، میرا بندہ میرے دروازے تے آ، میں تیکوں معاف کر ݙیواں، میں تیکوں رحمت نال تیری جھولیاں بھر ݙیواں۔ میرے دروازے تے آوݨ تیرا کم ہے، تیری رحمت دے نال جھولیاں بھرݨا میں اللہ دا کم ہے۔ پیر نصیر الدین نصیر گولڑے والی سرکار کلام لکھیا، کوں سݨاواں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اس وانگوں کہاں جاؤں، کس سے کہوں، میرا دنیا میں حاجت روا کون ہے؟ سب کا داتا ہے تو، سب کو دیتا ہے تو، تیرے بندوں کا تیرے سوا کون ہے؟ کس سے مانگوں، کہاں جاؤں، کس سے کہوں، میرا دنیا میں تیرے سوا کون ہے؟ کون سنتا ہے فریاد مظلوم کی، کس کے ہاتھوں میں کنجی ہے مقسوم کی؟ سبحان اللہ، سبحان اللہ۔ کون سنتا پل تے، شاہ و گدا مسند آرائے بزم عطا کون ہے؟ سبحان اللہ۔ اللہ تیری رحمت نال جھولیاں بھر ݙیوے، محبت نال سبحان اللہ۔ اللہ والا اڳوں کیا آہدے؟ انبیاء، اولیاء، اہل بیت نبی، تابعین و صحابہ پہ جب آ بنی۔ جیڑھے اللہ والے ہوندے، او کیندے دروازے تے اللہ۔ اپݨے اللہ دے دروازے۔ جتنے وی اللہ والے ہیں، جتنے وی پیغمبر پچھاں گزر ڳئے، سب دی ہک آواز ہے، سوہݨا اللہ دا در نکلے۔ انبیاء، اولیاء، اہل بیت نبی، تابعین و صحابہ پہ جب آ بنی، گر کے سجدے میں سب نے یہی عرض کی، تو نہیں ہے تو مشکل کشا کون؟ سبحان اللہ، سبحان اللہ۔ گر کے سجدے میں سب نے یہی عرض کی، تو نہیں ہے تو مشکل کشا کون ہے؟ کس سے مانگوں، کہاں جاؤں، کس سے کہوں، میرا دنیا میں تیرے سوا کون ہے؟ بھئی فضل والی تقریر بند، یہ سارا امیر سے توں نظم سݨا تے چھٹی مار کے گھر ونڄے، لیکن جتنا دل نال جیڑھے بندے ٻہسن، ساکوں ثواب تھیسی۔ انشاءاللہ تعالیٰ تہاݙے درجات بلند تھیسن۔ سبحان اللہ۔ بندے دھیرے دھیرے سبحان اللہ، میں سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے سارے مولا، اے قاری صاحب دی بڑی پسندیدہ نظم ہے۔ سبحان اللہ۔ میرے سارے مولا گناہ معاف کر ݙے، ولا بھل تے پوواں، ولا معاف کر ݙے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے سارے مولا، میرے سارے مولا گناہ معاف کر ݙے، ولا بھل تے پوواں، ولا معاف کر ݙے، ولا بھل تے پوواں، ولا معاف کر ݙے۔ سݙاویں جے در تے، تے میں بھڄدا آواں۔ سبحان اللہ۔ سݙاویں، سݙاویں جے در تے، تے میں بھڄدا آواں، جھکاواں میں سر کوں تے اصلوں نہ چاواں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں سر کوں تے اصلوں نہ چاواں، خطا کار دی ہر خطا معاف کر ݙے۔ سبحان اللہ۔ ولا بھل تے پوواں، ولا معاف کر ݙے۔ سبحان اللہ۔ خطا ڈھیر تھئی اے، گناہ ڈھیر تھئے۔ اللہ۔ خطا ڈھیر تھئی اے، گناہ ڈھیر تھئے ہن، میݙی اپݨی قسمت دے وچ پھیر پئے ہن، میݙی اپݨی قسمت دے وچ پھیر پئے ہن۔ خطا کار دی ہر، خطا کار دی ہر خطا معاف کر ݙے، ولا بھل تے پوواں، ولا معاف کر ݙے۔ محبت نال باآواز بلند درود شریف پڑھو چا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل توفیق بلا چس۔ اللهم بارك على محمد وعلى آل اوکوں ساری دنیا بھل ڳئی ہے، جیں کیتے دیدار نبی سئیں دا۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے، کیا بات ہے۔ نبی سئیں دا دیدار کریندے، کوئی بندہ خاموش نہ رہوے۔ سبحان اللہ۔ صحابہ، اوکوں ساری دنیا بھل ڳئی ہے، اوکوں ساری دنیا بھل ڳئی ہے، جیں کیتے دیدار نبی سئیں دا۔ سنگ دل نوں موم بݨا ݙیندے، اے سنگ دل نوں موم بݨا ݙیندے، اخلاق تے پیار نبی سئیں دا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ دنیا بھل ڳئی ہے۔ اے گھروں جیویں عمر جرار آوے، بھاویں ہتھ وچ چا تلوار آوے۔ اے گھروں جیویں عمر جرار آوے، بھاویں ہتھ وچ چا تلوار آوے، بھاویں ہتھ وچ چا تلوار آوے۔ جدوں سئیں دا آ دیدار کرے، سبحان اللہ۔ سئیں دا سبحان اللہ، سبحان اللہ۔ دیدار کرے، او ونڄے بݨ حبدار نبی سئیں دا۔ سبحان اللہ۔ ساری دنیا بھل ڳئی ہے۔ اس بزم دے وچ سب لوگ بھلے، اتھے ٻہݨ امیر غریب رلے۔ سبحان اللہ۔ اے سارے فرق ہن امیر غریب۔ میرے آقا نے فرمایا، میں زندگی وی غریباں نال گزاری، انشاءاللہ قیامت آلی میں غریباں نال کھڑا تھیساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اس بزم دے وچ سب لوگ بھلے، اتھے ٻہݨ امیر غریب رلے۔ اے دنیا دا دربار نہیں، اے دنیا دا دربار نہیں، اے ہے دربار نبی سئیں دا۔ سبحان اللہ۔ ساری دنیا بھل ڳئی ہے، اوکوں ساری دنیا بھل ڳئی ہے۔ ایویں کملا اڳ وچ پیر نہ رکھ، سرکار دے یاراں the wear نہ رکھ۔ واہ، بے شک۔ ایویں کملا، ایویں کملا اڳ وچ پیر نہ رکھ، سرکار دے یاراں the wear نہ رکھ۔ بݨ آل اصحاب دا نوکر توں، بݨ آل اصحاب دا نوکر توں، من ہر ہک یار نبی سئیں دا۔ ساری دنیا بھل ڳئی ہے۔ آخری مصرع، محبت نال آکھ سبحان اللہ۔ اوئے سکھ تینوں تاں نیڑے ہے، امی عائشہ نبی دے ویڑھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رمضان المبارک کوں ساݙی امی دی رحلت تھئی ہے، آکھو سبحان اللہ۔ اوئے سکھ تینوں تاں نیڑے ہے، امی عائشہ نبی دے ویڑھے ہے۔ جیں جیندیاں جنت ݙیکھݨی ہے، او جیں جیندیاں جنت ݙیکھݨی ہے، ونڄ ݙیکھ مزار نبی سئیں دا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ دنیا بھل ڳئی ہے، اے جیں کیتے دیدار نبی سئیں دا، سنگ دل نوں موم بݨا ݙیندے، اخلاق تے پیار نبی سئیں دا۔ دعا منگائے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه. ربنا آمين. ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا آمين. لنكونن من الخاسرين. ربنا إنا نسينا وأخطأنا فاعف عنا. لنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ربنا لا تجعلنا فتنة للذين كفروا واغفر لنا ربنا إنك أنت العزيز الحكيم. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. یا اللہ، قاری صاحبان نے جو تلاوت کیتی ہے، قرآن مجید دی تکمیل کیتی ہے، توں قبول اور منظور فرما۔ آمین۔ یا اللہ، جنہاں نے سماعت کیتی ہے، انہاں دی اے عبادت قبول اور منظور فرما۔ آمین۔ یا اللہ، جتنے ساتھی آئے ٻیٹھے ہن، انہاں ساریاں دے اتے رحمت نال انہاں دیاں جھولیاں بھر ݙے یا۔ آمین۔ یا اللہ، کل ٻہوں زیادہ شدید بارش ہے، ژالہ باری وی تھئی ہے۔ یا اللہ، سارے فصلات پکݨ والے دی حفاظت فرما۔ یا اللہ، جتنے مشکلات ہن آسان فرما۔ یا اللہ، ایں پیارے مہینے، سوہݨے مہینے، مٹھے مہینے، آمین، رمضان المبارک دے صدقے سارے گناہ معاف فرما۔ یا اللہ، سارے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ یا اللہ، سارے انہاں دے وچ کئی بھائی ٻیٹھے ہوسن جیڑھے پریشان حال ہوسن، یا اللہ، سارے پریشانیاں دور فرما۔ یا اللہ، سارے پریشانیاں دور فرما۔ یا اللہ، سارے مشکل آسان فرما۔ یا اللہ، ساݙا خاتمہ ایمان تے کریں۔ مردے ویلے زبان تے ہووے لا الہ الا اللہ محمد رسول اللہ وصلی اللہ تعالی علی خیر خلقہ ونور عرشہ محمد وعلی آلہ و